That made it into that song. Literally did up there, who? Yeah, who? Oh, listen. In the age of ancients, the world was unformed, shrouded by fog. A land of grey crags, arch trees, and everlasting dragons. But then there was fire. And with fire came disparity. Heat and cold. Life and death. And of course, light and dark. Then, from the dark, they came and found the souls of lords within the flame. Bashar? Well, I mean. Nito, the first of the dead. The Witch of Izalith and her Daughters of Chaos. Gwyn, the Lord of Sunlight, and his faithful knights. And the furtive pygmy, so easily forgotten. حتى هو اخذ جزء من النار هذه. With the strength of lords, they challenge the dragons. Gwyn's mighty bolts peeled apart their stone skins. The witches weaved great firestorms. Nito unleashed a miasma of death and disease. The scales betrayed his own, and the dragons were no more. I'm a super good one. Thus began the Age of Fire. Age of Fire. But soon the flames will fade, and only dark will remain. Even now, there are only embers. And man sees not light, but only endless nights. And amongst the living are seen carriers of the accursed dark side. Okay, not nice. شبومة الشخصية حقتي كلها زي كذا. أنا ما سويته كذا.
What the fuck? انا عارف ده هنا راح يجيني. اوكي ما لا داعي للحوار معاك. نقفل اوكي بس غريبة. هو البوس اللي يفشخك دائما اللي تشرب منه هنا صح. تعال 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 بالكلب. اصبر اصبر. Soon, then lose my sanity. I wish to ask something of you. You and I, we're both undead. Hear me out, will you? Okay. Regrettably, I have failed in my mission. Oh, one more thing. Here, take this, an Estus flask. Ooh. An undead favorite. يعطيك العافية. شكراً حبيبي. And this. Now I must bid farewell. I would hate to harm you after death. So go now. يا شيخ يسعدك يا شيخ. انت اللي thank you. والله رجال. ها عبالي انه قام. اوكي هذا معضل. ما يمديني اتحرك وانا قاعد اشرب. يا ابن الكلب. لا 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 ما تقتلني ما تقتلني. طالع ذا ولا ايش؟ لا تكون شخصية قوية. أبغى اللي قفل الباب. يا نطق يا صاحب. والله مقبول. تعال. Thank you.
Let me get up. I'm mad. Humanity. ما عندي كده، مو هو البصل الأول دائما يكون مشخك. ما سامع صوته. دقيقة خلينا نروح سو ريست. ماني ناقص اروح يطلع بوس ثاني. اوكي. صار معنا. اكل حمار طاح. واضح. اوكي حلو، كنت بكون واحد من الحمير. يلا only in the ancient legends it is stated that one day an undead shall be chosen. What? Well, what do we have here? You must be a new arrival. Ah, your face. You're practically hollow, I don't know. Going hollow sounds quite a bit. And the humble. هذا الحين شكلي حيتعدل ولا كيف؟ يلا اوكي. What? You want to hear more? Ah, that's all we need. Another inquisitive soul. خالك. Carefully then. تعال. امزح معك. كل ما يجي امشي ولا هي. لا تقول لي نفس نظام ديمون سولز اللي هو كل ما موت يرجع شكلي. اي والله صار عليهم خلاص. يلا عندي ثلاث خلينا نعملها. هلا خليها بعدين. بعتوه. يا اخي كثيرين. لا انا كذا حشرت نفسي. ده اللي قاعد يمشي. طفك. بسم الله. الله يفجعك. استطيع ولا لا ولا ما استطيع؟ استطيع ولا ما استطيع؟ استطيع. لا ولا ما استطيع. تقطع كم دقيقة؟ ما هي هذا الباب ما راح له. أوه هلا. Well now, you seem to have your wits about you. Then you are a welcome customer. I trade for souls. Everything. دقيقة، يمديني استعمله في يدين ولا ما يمدي؟ أنا استعمله، أروح أشتريه بعدين.
لا اخر مشكلة انه مهم واضح زي دي من سولز لكن كده عباطة لازم اجرب مشكلة ما يمكن ابيع حتى الله يقلعهم يمدي لا امزح معك امزح معك اسمع خلاص ما عاد اجيك ثاني الله يا اخي الناس لسه قاعد يلحقني يا ابن الكلب قلت لك سيبني والله ما يتعور لا ورايا مشكلة خايف يكون ورا البوس ذا ورا الباب ذا بوس والله واضحة والله واضحة ما يبغى لها طيب فكت في صوت في صوت رجل الفلاس حبة بالله Praise the sun نايس اقصد المكتب فيه الرسالة اوكي يطلع يلا خلص انا توقعت واحد يطير مو هذا الا على جثة زي كذا الله يقلعك على بالي حيضرب شايف شيء الله ايه not too bad لجيت بفلاسكات حفشكم لأول مرة هذا نايس تعال لا لسه تشيل الزبالين دولا أكيد إنه سريع. What؟ بيجي هنا. تعال فوق بس. تعال فوق. هذا. أنا شاد أنت خلاص. الله يا اخي نزل
نسوي نفس الحركة كل شوية. لا الله يقلع اقبال. Landing attack. Yeah, نط عليه يعني. لا حول ولا قوة إلا بالله. ما له نط عليه أجرب. ما في سلم هناك. يا أم القوة راح نحبس. أتوقع إنه أبو مرة وخلاص ولا؟ مستحيل كذا. أكثر من مرة نايس. ما فلوسي خليني أروح أخذها. اوكي والله هنا حيجي تنين ما فيها كلام. والله اني داري يا ابن الكلب حيجي تنين بس تبدا من هناك مو من هنا. طبعا مقفل اكيد ما فيها كلام. طيب ما يمديني اعدي طال صح؟ تسمح لي؟ اوه بنفاير بنفاير راح أحمل أمكم. لما كان في بنفاير عند البوس ذاك ولا هو كان موجود بس أنا أحول؟ أوكي بس كويس. قفل قفل. يوك الباب يوك الباب. مستحيل. يا كريه انقلع. قتلني فك الباب. Never hurts to splurge when you're down. لا مكان زي كذا. هيني هيني هيني
And I will let it. Ooh, that's an shot. Safe zone, Ajala. Oh, no, you can't. لاش يمكن قصده هنا. مستحيل. عم البوس كان ينقص اقل منه ايش ذا حول ولا قوة الا بالله ما تجي ما تسويها هذا الخنزير ذاك يطلع الصوت تعالوا يو تعال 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 انت اوكي حلو دخل في النار يا ليلى نحن وصلنا حقتكم ذي اسمع ايش تسوي هذه اللعبة؟ Fight certain types of enemies اوكي اوه لا نتكلم نزير واحد نتلاك اه انا مالي بوس الله يقلعه الزفت اللي قاعد يدوب طبعا هنا الاخ سوى اكبر غلطه في يومه انه طعن ابن الكلب هذا الله ياخذك
انا اشوف شيء ما كانت زبالة ذاك الكلام، المشوار الكريه هذا اللي كل مرة لازم امشيه اذا قتلني، المشوار هذا كله كان يبالي اعيد كل مرة يقتلني فيها، الله يحرقه. بس هذا اللي اقوله. يا حياتي البائسة. الله، يبغاني افشخ الايتم اللي قدامه واوقع. اقسم بالله هذه المرة يا ابن الكلب لا اوريك. لا حول ولا قوة الا بالله. بجيح وات شوف خويك ميت، انا شايف ترى قتلته. الفلوس اللي قاعد تجيني اخيرا قررت استعمل مخي شويه. اقول لك تعال لا حول ولا قوة إلا بالله. يا ليل هذا الصوت. الله الله كذاب. يهوش يهوش ابن الكلب.
الا والله بالله كنت شفت. ما تهيل. لا يا ريتني ما فكرت بس. هنا فيها لاك، هنا فيها لاك. يا هو حنسوق. هذا لايت وورك والله حرفيا مره سهل، لكن اخوه ذاك من ال والله قدامي. تعال كويس انه كويس انه الحين ما ينحسب الا بعد ما يخلص. تورنيت ايش في؟ انا بطلع فوق ما بنزل تحت. يا هو ذا كان بينزلني. طيب لايت تاون ولا ارلين شراين؟ دقيقة، هذا مو المكان اللي في البداية اللي عنده ذاك خوينا اللي يقول فيه جرسين مدري ايش؟ اي والله انه هو. اوه فاتي. Hello there. انا دبدوب. I believe we are not acquainted. اقول لك تعال اوه في درج هنا. يلا خلينا نخلص من الباب بعدين. ايش عنده هذا؟ فاير كيبر. وات؟ انت ما انا خليه ما يقدر يطلع. يا ابن الكلب. اخي وخروا السم الحزن.
يعني درجه صالح. وخير وخير وخير. احنا لازم نستناه يطيح عشان هذا. يلا تعالوا لي واحد واحد للشطار. لا اتنشر لان هذه الفاير كيبر اللي اخذت الروح حقتها ولا ايش؟ شكله